15 هجري مطابق 10 اپریل 2020 بروز بودوار نماز عيد هندس يت اجتماع بروح كن دل چو عميق گهرائي وسان مبارك بودي پیش کران اور ربس کن دست بدعا کہ اللہ تبارك وتعالى گوس سان یہ نماز عيد الفطر اور یہ خوشی ہن دو تمام عالم اسلام خطر خوشی ہن دو بناون يشز ربس کن دست بدعا بالخصوص سان تمن مظلوم فلسطيني باين خطر يم پتميو كئيو رايتو پیٹھن ظلمك شکار آئي اتبوش بناون کہ تاتيك لکت معصوم بچو تريش داد ترسان تاتيك لکت معصوم بچو جاي داد ترسان تاتيك لکت معصوم بچو وكنس ترسان کہ استي مناهو عيد لیکن اسرائيل هنود يهود زليل تو جابر چو تمن پیٹھ اتبوش قابض بنت کہ تم چو تمن هم بظاہر جینا حرام کرمت لیکن انشاءاللہ اکس اللہ تعالی چو اکس مومنس قرآن عزیز سندر امید دیوار ولا تیأسوا من رحمت اللہ انه لا ییأسوا من روح اللہ الا القوم الكافرون ولا تقنطوا من رحمت اللہ فرمو اللہ تبارک و تعالی تو ایم ایسی رب سے رحمت نش نا امید گسا اس لئے کہ رب سے نا امید نش رحمت نش تمہیں نا امید سبدان یس کافر قوم آس رب اس انکار کرن وال قوم آس یسنا دین دین اسلام تسلیم کرن وال قوم آس اشی خدای وحد و لا شریک سن فضل و کرم سات اکس پیغمبر اس پنن پیغمبر اسلام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی تو خاتم الانبیاء تو خاتم المرسلین تسلیم کران اش اللہ تعالی سن آخری کتاب قرآن پاک تسلیم کرت تس پہ عمل کران اش اخ خدا وحد لا شریک تسلیم کرت خدای وحد لا شریک سنجن گرن مزید سرب سجود سودان لہذا اش مسلمان اش امتی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اش یست پاس رب سندس امید اس پہ رب سندس رحمت اس پہ رب سندس قدرت اس پہ رب سندس طاقت اس پہ انشاءاللہ العزیز اللہ تبارک و تعالی کری سان تمام مسلمان مظلوم بائن سنسرت مدد عطا یتمز انشاءاللہ العزیز سانی خطر ہمیش کے لئے خوشی آج لہذا بشس اولا ودن تمن سایت یک جہتی یت ایز ہندس موقع سپیٹ کران یمزن وکنس ظلم شکار بنیت دہی دست چو وکنس تریش داد چو ترسان اللہ تعالیٰ کرن تمن کامیابی آتا ام زلم تو جابر سایت ام جبرت و ظلم مز کرنک آزاد رب کرنک پنن نصرت مدد آتا رب کرنک پنن قوت اور پنن طاقت آتا چوئس بطور شکران خدای سنز بارگاہ مز واجباً ادا کران اس لئے کہ دین اسلام یل اس مزاج بشو تل چو خوشی ہوند اس موقع پیٹھا ایسے پیوان رب سنز بارگاہ مز سرب سجود سبدن حالات مشکلات آسن تیم وقت تیشا اس رب سنز بارگاہ مز رب سنز بروکن پنن ڈیک تراؤن يوش اس دين اسلام پرن اسلامي مزاج تمنش ديوان آش انشاءاللہ عيد هن دو يت عيد هن دوز دوز اعلان چک فرمامت پیغمبر اسلام حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مدينة المنورة چی سرزمین اندر یم وقت مدينة ایک لکوش جندان ترپان حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو من ما حازان اليومان یمن دون دون از حقیقت کیا چو تاینش کہ تو شو خوشی مناوان تو شو گندان ترپان اور تو شو یک مزبر شاہنا مزاج انداز زندگی گزاران امو فرموك در جواب کننا نلعب فيهما في الجاهلية اشی صرف یہی حقیقت اشنشی امش صرف تی صرف یہی بنیاد کہ سان آبا و اجداد سان پتیم گزرامت اسلاف تم اس یمن دندون خوشی مناوان عید مناوان پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم کر اسلامی سرکاری اعلان قیام تکیس دوز ترانی روزی اعلان قیم تو دائم یہ قانون رود بنائیت یم دوز ضرور خوشی ہن خطر سائیت عالم اسلام کن تمام مسلمان خطر فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم قد ابدلکم اللہ بهما خیرا اللہ تعالی چوتوئی امد دیو دو بدلو بہترین زدو عطا کرا یعنی یوم الفطر و یوم الاضحی
آگو عید الفطر دو اور بیگو عید الاضحی دو. نبی صبر فرمو صلی اللہ علیہ وسلم ان لکل قوم عید ہر کن قوم اس دنیا اس مز پنن خوشی آسا یستی کا قوم دنیا اس تمام اقوام دنیا اس مز پن پن وقت پن پن رسم و رواج پن پن دین مطابق خوشی مناوان لیکن سان خوشی چھن صرف تے صرف خوشی ایز کہیں بلکہ سین خوشی چھو عبادت آسان سان خوشی چھو بندگی ہوند اظہار آسان سان خوشی چھو خدای وحد لا شریک اس بروکن پن سر سر بسجود سب دیت رب اس بروکن احضاری کرے سان خوشی چھو آسان عید ہاں دیس موقع پیٹ آسو کس پرن تم بھائیت یاد تھاوان یم ظلم کی شکار آسن یم مسکنت کی شکار آسن یم فقر و فاق کی شکار آسن یم دنیا حسمت آسن پریشان حال سان عید چاہیس جائی پیغام دیوان کہ مسکین سنز مسکنن دور کرن خطر شو تو عید ہون دو آسان تاکہ ام بروہ برو آسیو تو صدقت الفطر ادا کریت امن مسکین حضر خوشی نماز کیا گسان شامل حال تو شریک سبدان چونکہ ماہی سیام اس تھایا اس بحمد اللہ تعالی روز بظاہر چھو فاقہ آسان لیکن امید تھا وہ اللہ تعالی کری پنی فضل کرم سایت امن روزن ہون بدلت اجرا اسے آتا نمائش ماہی سیام اس ماز روز دری ہن اس حال تس ماز وہ آسان کی کمی کوتا ہی گم سے کمزوری تم کمزوری دور کرن خطر چھو امن روزن ہن صفائی خطر چھو نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس اصول جت متوئے جو صدقت الفطر ادا کرار نماز عید بروہ بروہ لیکن اگر کوئی حکم نماز عید بروہ بروہ ادا سو دیت نماز عید پت تشتیمس ادا کرنس اجازت اور لازمن گس ادا کرو اور تم پت چھتم باہی سیام اس مز آسان افراد یمن قرآن تا حدیثن تا رسول رحمت صلی اللہ علیہ وسلم اجازت دیو کہ تُوی ہکیون روز تھاویت کے ہیں لیکن تانی خطر چھو فیدیوک اعلان سبدان فیدی چھا آسا ماہی سیامو کیوزر صدقت الفطرو ایکس کلس بدلش بران یمزن کنترو دو ماہی سیامو گزرے آئی اچھ کنترو صدقت الفطرو فیدی اعتبار ادا کرن آسان تمن افرادن ہن طرف یمزن بیماری ہن سبب کافی بیمار چھو کہ بچن وہ امید ٹھیک گسنشتی کے ہیں تیتن بیمارن خطر اور تمن بزرگن خطر تو عمر رسید افرادن خطر یمن بروخن طاقت حکم تھوید کہ تمن ہن طرف ادا کرنا سا فدیا اور یتو یتن کی بلکہ یک موقع پر شو ماہی سیامس من زیاد عالم اسلام اک مسلمان زکاة دینس مز پہل کرام صدقات و خیرات کڑنس مز پہل کرام پنن مال غریب غرباتن مز تقسیم کرنس مز برہم رو آسان مقصد طلب لباب شا آسان بچ عید ہن دو انوال خوشی ہن دو چھ انوال یا خوشی ہو دس موقع پر گس نسان غریب غربات مساکین اتداری مت انسان بحثیت مسلمان تم گس پریشان حال سب دن کہیں گویا کہ عید ہن پیغام چھ یہ آسان کہ ایس آسو ایکس بیک سن غمخار بنا ایس آسو دنیا اس مز روزت انسانیت اظہار کرا ایس آسو دنیا اس مز روزت بطور انسان انسانیت اکس اقدام کرا یم سج سون عالم اسلام دنیا سمز تیت پٹ انشاءاللہ العزیز بحثیت مسلمان اس روشن سبدو کہ یت انشاءاللہ العزیز تمام اقوام کرن ہمیش کے لیے تسلیم اس لیے کہ یہ ایکس انسان سن بحثیت مسلمان یہ کردار روز کہ آئیس ہمدرد بنان یا آئیس غمخار بنان یا آئیس ایکس بیک سن محسن بنان یا آئیس ایکس بیک سن مشفق بنان انشاءاللہ العزیز اللہ تبارک و تعالیٰ کرے اس دن مہامی ابھی سے کم کرا انشاءاللہ العزیز یہ اس مہامی ابھی نسان اس وہم و گمان اس مطاع اس کے ہیں تبارک و تعالیٰ آت آجی سن مہ اور قرآن اس مز وعد دیوان لہذا یہ غی وعد سرنگت کرو انشاءاللہ العزیز آت برکور تعالیٰ ہیں یہ خدام کی بل تو قرآن پاک اس مز اللہ تبارک و تعالیٰ فرمو قد افلح من تزکا مبتن نفس صاف شفاف کو گسان تزکی نفس چی گسان یہ تزکی نفس کیا کرو یہ مبتن روح صاف شفاف کرو یہ مبرون قرم صاف کرو دل اسم لغمت زنگ دور کرو وذکر اسم ربی
اور پنس پروردگار سن نام نامی پورا بلند ذکر تو تذکر کرو کمسو رب سن نام نامی الله
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تسلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر الله أكبر الله Yeah.
نبی سے ہم قرار انشاءاللہ العزیز یس قامی ابن السنس وامو گمان اسمت آج کے ہیں تبارک و تعالیٰ آت آجی سلمان اور قرآن اسمت واد دیوان لہذا یہ وی واد سرگت کرو انشاءاللہ العزیز آتے برکور کا اختتام کی بو قرآن پاک اسمت اللہ تبارک و تعالیٰ فرمو قد افلح من تزکا اسمت اللہ تبارک و تعالیٰ فرمو قد افلح من تزکا بطور شکران اس ادا کرا واجب رحمان الرحیم اللہ کا لاکھ لاکھ شکر ہے کہ الحمدللہ خدا کے فضل و کرم سے ہم نے ماہ سیام کے 29 روزے مکمل کیے ہیں اور کل جو ہی اعلان ہو گیا کہ یکم شوال مکرم کا چاند نظر آ گیا تو اسی وقت سے پوری عالم اسلام کی خوشی کی لہر دوڑ گئی ہے تو اس وقت سے لے کر اس وقت تک ہمیں نماز عید الفطر کے انتظار میں ہم تھے تو الحمدللہ ابھی ہم نے نماز عید الفطر بھی ادا کی ہے تو اس عید کے موقع پر ہمارا پیغام پورا عالم اسلام کو اور تمام انسانیت کو یہی ہے کہ ہمیں ایک دوسرے کے ساتھ بڑی انسانیت کے ساتھ پیش آنا چاہے اخلاقانہ زندگی گزارنی چاہے اور عید کے موقع پر ہمارا اسلام یہی پیغام دیتا ہے ہر ایک انسان کو کہ دنیا میں باہمی مائی محبت اخوت اور ہمدردی کے ساتھ پیش آنا ہے ایک دوسرے کا غم گسار بن کے دنیا میں رہ کر زندگی گزارنی ہے اور میں اپنی طرف سے تمام عالم اسلام کو اس عید کے موقع پر دل کے عمیق گہرائیوں سے مبارکباد پیش کرتا ہوں اللہ تعالیٰ اس عید کو پوری امت کے لیے تمام مسلمانوں کے لیے خوشی کا ذریعہ بنائے اور ہم نے جو دعائیں کی پورے رمضان میں روزے رکھے اور سحری اور افطاری کی یا اعتکاف کرنے والوں نے اعتکاف کیے اور تلاوت قرآن پاک جو تراویح میں کیے گئے میں اللہ تعالیٰ سے دست بدعا ہوں کہ اللہ تعالیٰ ہماری اس تمام عمل کو قبولیت سے شرف بخشے اور اس کے بعد اس کو ہمارے لیے ذخیرۂ آخرت بنائے اور باعث نجات بنائے میرا پیغام یہی ہے کہ اللہ تعالیٰ ہمیں دنیا میں مائے محبت اور ہمدردی کے ساتھ جینے کی اللہ تبارک و تعالیٰ ہمیں توفیق عطا فرمائے اور اس عید نماز کو ہمارے لیے دنیا میں اور آخرت میں ذخیرۂ آخرت بنائے۔